ریان بن شبیر بہت بڑا امام رضا علیہ السلام دا صحابی۔ اللہم صل علی محمد و آل محمد۔ بڑا صحابی ہے اور بہت زیادہ اہل بیت نال محبت ہے۔ محبت دا اندازہ اساں جیہے گناہگار ایں ڳلاں توں لیندے ہیں جو امام جعفر الصادق، اللہم صل علی محمد و آل محمد۔ انہاں دیاں انہاں روایت کوں ڈھیر بیان کیتا ہے۔ اے آہدے میں اٹھویں امام دی بارگاہ وچ پہنچاں تے اوں ݙینہہ پہلی محرم۔ آہدے میں جے اپݨے اٹھویں لعل ولایت دی بارگاہ وچ پہنچاں، امام میری طرف ݙٹھا ہے، ݙیکھ کے فرمائے، یابن شبیب، اے ݙسا ذرا، میں امام پچھݨا چاہنا، اڄ روزہ رکھئی؟ غور کرو، اڄ روزہ رکھئی؟ آہدے مولا، تہاݙے منݨ آلا، کوڑ تاں مار نہیں سڳدا جو قرآن آہدے، اے طالبانہ، طالب علماں انداز ہے، تاکہ سمجھاوݨ دی خاطر۔ قرآن جو آکھے، کونوا مع الصادقین، تساں دامن پکڑ گھنو سچیاں دا۔ جیڑھا سچیاں دا دامن پکڑݨ والا ہووے، او کݙہیں جھوٹ نہیں مریندا، وت او دامن اوندے ہتھیں دے وچوں ہٹ ویندا ہے۔ کوڑے بندے دا دامن وت کیندے ہتھیں آویندے؟ کوڑیاں دا۔ مولا، روزے دار کوئی نہ، روزہ کوئی نہیں رکھا۔ امام فرمائے، اے او ݙینہہ ہے جݙاں حضرت زکریا علیہ السلام نے اللہ دی بارگاہ چ دعا منگی تے پہلی محرم دی وجہ توں اللہ نے اپݨے زکریا نبی دی دعا کوں قبول فرمایا۔ علمی ڳلاں سݨݨ والے تاکہ تواتر دے نال ایں عشرے وچ میں کجھ ݙیوݨا چاہنا، تاکہ تیریاں دعائیں دا مستحق بݨ ونڄاں۔ کیا پئے فرمیندن، یابن شبیب، اے اڄ دا جیڑھا ݙینہہ ہے بڑا اہم ہے۔ وت تیرے امام نے اپݨی پاکیزہ زبان تے قرآن دی آیت پڑھی، فرمائے نے پہلی محرم آئی، حضرت زکریا روزہ دار ہن، اللہ دی بارگاہ وچ مناجات کیتی نے، رب ہب لی من لدنک ذریۃ طیبۃ انک سمیع الدعاء۔ اے جیڑھی قرآن دی آیت نازل ہوئی ہے نا، اے زکریا نے پہلی محرم کوں اللہ دی بارگاہ وچ دعا منگی، اللہ او قرآن بݨا چھوڑا ہے۔ سبحان اللہ۔ جناب زکریا علیہ السلام نے دعا منگی، میرا اللہ میکوں پاکیزہ طیب بیٹا عطا فرما۔ اے میرا اللہ، توں دعاواں دے سݨݨ آلا ہیں۔ ݙیکھ اگر شبیب، جیڑھا مومن، جیڑھا مسلمان، جیڑھا ساݙا نام لیوا پہلی محرم کوں روزہ چ رکھے، تے جیڑھی دعا منگے، اللہ پہلی محرم دی وجہ توں اوندی دعا کوں قبول فرمیسی۔ اے کوئی عام ݙینہہ نہیں، اے تواتر کول انبیاء کول چلا آ رہی ہے۔ اے بڑا عظیم ݙینہہ ہے۔ ایں محرم دے ہک ہک ݙینہہ کوں بڑی اللہ نے عظمت عطا کیتی ہے۔